اڄ میں صرف کاغذ جمع کراوݨ آیا، میرے دوست کھڑن تے انہاں دی محبت دے سارے ہنڈوں دائیں بائیں، لشاری صاحب کھڑن، کلوانی صاحب کھڑن، آفتاب رشید دستی صاحب، میں سارے پاکستان عوامی راج پارٹی دے عہدے کارکنان، ساݙے ضلعی صدر موجود ہن، شعیب خان کھتران میری پارٹی دے، بھائی سجاد خان دستی صاحب تحصیل صدر، باقی تمام دوست اتھاں موجود ہن، صفدر خان قیصراݨی، میکوں ہر قوم ووٹ ݙیندی پئی ہے۔ میں لوکیں کوں آہداں قومیت چوں نکلو، کوئی قیصراݨی سردار ہے، قیصراݨی سردار کہیں کوں کجھ نہیں ݙتا، بزدار سردار ہے اپݨا فائدہ چاتے، کھوسے سردار ہے اپݨا فائدہ چاتے، خواجے صاحب اتھوں ووٹ گھن کے چلے ڳئے۔ ہݨ ہک گھر ترے امیدوار ہن، چار چار خواجے امیدوار ہن، مگر میں تہاݙے نال جھوپڑی اچ ٻہساں، میں ٻیٹھاں، میں تہاݙی عزت واسطے آیا، تہاݙی قدر واسطے آیا نوجوانو۔ خواجے کوئی انشاءاللہ کریندا پیاں، نہر اچ پاݨی ݙیویساں، دنیا ݙیکھسی، تھوڑا جیہا صبر کرو جا۔ اور خواجے صاحبان دا لمبا اقتدار ݙٹھے وے، لالا کھوسہ آیا ودا، لالے کھوسے دا وی اقتدار ݙٹھے وے، قیصراݨیاں کوں ݙٹھے وے، بزداریں کوں ݙٹھے وے۔ میں اللہ کوں گواہ بݨا کے آہداں، میں تہاݙی نوکری کرݨ آیا۔ میں غریب دی جتی چیساں، غریب دے نال ٻہساں اور انہیں غریب کوں حق ݙیساں۔ میں تکبر کولوں پاک ہاں، میں ظلم کولوں، میں 50 سال توں زورآور نظام دے خلاف کھڑا۔ اور میں پارٹی بݨائی ہے، میکوں کوئی جاگیردار قبول نہ کریندا۔ میں اس تخت لاہور ڈھول وڄدے، تساں لاہور توں ݙیہدے ہو۔ کݙاہیں عمران خان تہاکوں ہتھ آ ملیسی، کݙاہیں تہاکوں خواجہ صاحب غریب کوں ہتھ آ ملائے، کݙاہیں نواز شریف آ ملائے، کݙاہیں بلاول۔ میں تاں تہاݙے نال، میں تہاݙے وسیب دا، میں تاں صحیح ݙساں تہاݙے ݙکھ سکھ۔ میں پچھلے 3 سال توں میکوں لوگ آہدن، میں غریبیں واسطے، مزدوریں واسطے، مریضیں واسطے فری بس دا تحفہ ݙتے۔ انشاءاللہ وعدہ کرینداں، پہاڑ تک فری سفر ݙیساں۔ اے پل